ول ڳیا زمانے دے، کوئی پیر وکھا مینوں۔ علی ول ڳیا زمانے دے، کوئی پیر وکھا مینوں۔ علی باجھ محمد دا، علی باجھ محمد دا، کوئی ویر وکھا مینوں۔ علی ول ڳیا زمانے دے، کوئی پیر وکھا مینوں۔ اچی ذات علی دی اے، کائنات علی دی اے۔ اچی ذات علی دی اے، کائنات علی دی اے۔ علی ول ڳیا کسے دا وی، علی ول ڳیا کسے دا وی، کوئی داماد وکھا مینوں۔ علی ول ڳیا زمانے دے، کوئی پیر وکھا مینوں۔ علی باجھ محمد دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں جلال پور سٹی دے وچ، اور اڄ اساں تہاکوں ہک ایسی مزار دی ڈاکومنٹری ݙکھاوݨ ویندے پئے ہیں۔ یقیناً بخاری خاندان دی اگر ڳالھ کرینے تاں سرائیکی وسیب دے وچ اوچ شریف توں ہک سٹوری چلدی ہے سید جلال الدین قطب سرکار توں، اور ایویں جلدی جلدی پورے سرائیکی وسیب دے وچ مرکز ہے آل نبی اولاد علی دا۔ تاں ناظرین، اڄ میکوں اتفاق تھیا جلال پور پیر آلے آوݨ دا۔ ویسے تاں بیسیکل میں ہک شادی دے کانڈھے تے آیا ہاں، اور میرے دوست نے میکوں ݙسا کہ یار، اتنے وݙا مقبرہ، اتنی وݙی دربار۔ جھوک ٹی وی دے اتے بہت سارے مزارات اساں پہلے وی تہاکوں ݙکھائے نے، لیکن اڄ اساں تہاکوں سٹوری ݙکھاوݨ ویندے پئے ہیں۔ یقیناً تہاکوں بڑا سارا مزہ آسی، دلچسپ سٹوری ہے، ہک ایسی ہستی دی سٹوری کہ جنہاں دا مطلب ہزاراں سالاں توں ہک قدیمی مزار ہے۔ تاں ناظرین، تساں رہوݨا میرے نال، ڄلدے ہیں مزار والے پاسے۔ میں ایں ٹائم موجود ہاں سید سلطان احمد قتال دے روضے دے اتے۔ اے تہاکوں میری بیک سائیڈ توں پوری دربار جیڑھی ہے، او اپݨے آپ عیاں کریندی پئی ہے کہ کتنے قدیمی مزار ہے، اور بخاری سلسلے دے نال آپ دا تعلق ہے، آل نبی اولاد علی ہن۔ اڄ ڄاݨسوں انہاں the history دے حوالے دے نال، انہاں نال کہیں ڳالھ کریسوں، اتھوں دے جیڑھے مطلب گدی نشین ہن یا جیڑھے جھاڑو بردار ہن، انہاں لوکاں نال ڳالھ کریسوں کہ سید سلطان احمد قتال صاحب دا جیڑھا مزار ہے جلال پور پیر والا دے وچ کتنے عرصے توں ہے اور کیا ہسٹری ہے، اور سید جلال الدین قطب دے نال کتنی نسل دے وچ ونڄ کے اے جڑدے ہن۔ تاں ناظرین، تساں رہوݨا میرے نال نال، ڄلدے ہیں مزار والے پاسے، اندر دی وی تہاکوں زیارت کرویساں اور باقی مناظر وی تہاکوں پورے مزار دے ݙکھیسوں۔ تے جی ناظرین، ایں ٹائم سید سلطان احمد قتال دے روضے دے اندر میں موجود ہاں۔ تہاکوں سارے ٹی وی سکرین دے اتے تمام مناظر نظر آندے پئے ہوسن۔ روضہ مبارک دے بالکل نال ہیں، اور اڄ اساں اتھاں کجھ لوکاں دے نال وی گفتگو کریسوں، کجھ زائرین دے نال وی گفتگو کریسوں، کجھ شہریاں دے نال وی گفتگو کریسوں کہ سرکار the history they حوالے نال ڳالھ کریسوں کہ سید سلطان احمد قتال صاحب جیڑھے ہن، کتنے عرصے توں ہن، کیڑھے دور توں ہن، اور تمام ڳالھ بات کرینے ہیں۔ تاں ناظرین، میرا کیمرہ مین تہاکوں ݙکھا سڳدے، پچھوں بالکل تمام مناظر تہاکوں نظر آندے پئے ہوسن۔ سید سلطان احمد قتال صاحب دے روضے دے بالکل تمام مناظر تساں سارے ٹی وی سکرین تے ݙیکھ سڳدے ہو، اور کجھ لوکاں دے نال اڄ اساں گفتگو وی کریسوں۔ تاں ناظرین، آؤ ڄلدے ہیں، کجھ لوکاں دے نال ڳالھ بات کریں۔ تے جی ناظرین، مزار عالیہ دے بالکل نال کر کے مسجد ہے، اللہ دا گھر، اور اتھوں دے امام مسجد اور او شخصیت جیڑھے 24 گھنٹے اللہ اور اللہ دے پیارے نبی دا ذکر کریندن، انہاں کولوں ڄاݨدے ہیں سرکار the history they حوالے نال، سرکار دے شجرہ نسب دے حوالے نال ڳالھ کریسوں کہ سرکار اتھاں کیویں آئے، کیا ہسٹری ہے، ایندے والے پاسے وینے۔ السلام علیکم۔ علیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے جلال پور پیر آلے تقریباً 991 ہجری اچ تشریف گھن کے آئے ہن۔ 92 سال دی غالباً عمر مبارک ہے انہاں دی۔ تے جلال الدین سرخ پوش دے اے پوتے ہن۔ تے تقریباً اتھاں 50 سال مسلسل خدمت کریندے رہے ہن۔ تقریباً 1041 یا 49 ہجری اچ، بلکہ 1049 ہجری اچ اتھائیں وفات پاتی ہن۔ تے اتھائیں انہاں دی قبر مبارک بݨی ہئی۔ 50 سال جیڑھی ہے، او ایویں عام قبر دی ہئی پئی، اور 50 سال اسے دربار کوں بݨدے لڳ ڳئی۔ انہاں دا سجادہ نشین ݙوجھے سجادہ نشین نے، انہاں اس دربار کوں بݨایا ہے۔ اے اولیاء کرام وچوں ہن، سید ہن، اولاد علی و بتول ہن۔ انہاں دے بہت بڑی خدمات ہن اور انہاں نے پاک و ہند وچ بہت بڑے خدمات کر کے تے صاحب اسلام کیتے، جیڑھا انہاں دا بہت وݙا سارا خدمت دا اے کم ہے۔ قاری صاحب، سب توں پہلے تے اپݨا مٹھا جیہا، سوہݨا جیہا، پیارا جیہا ناں ݙسیسو۔ میرا ناں نادر عباس عسکری ہے مولانا۔ میں مسجد اسے نال والی جیڑھی مسجد ہے نا، ایہدے وچ جیڑھا امام مسجد ہے۔ اچھا، کتنے عرصے توں تساں اتھاں ڈیوٹی ݙیندے پئے؟ تقریباً میرے کوں 21 سال ہو ڳئے، 21 سال ہو ڳئے اسے جگہ دے اتے ڈیوٹی ݙیندے، سائیں دی بارگاہ وچ، نال ہی مسجد ہے اور اسے مسجد دے وچ امام مسجد ہے، تقریباً 21 سال ہو ڳئے۔ تساں سرکار دے حوالے نال ڳالھ کیتی کہ پاک و ہند دے وچ بڑا سارا انہاں نے کم کیتا۔ جی۔ میں چاہساں کیونکہ اساں تاں تاریخ دے طالب علم ہیں، جی۔ تہاݙے جیہے لوگاں کول بڑا سارا کجھ ہوندا ہے اور ساݙے جیہے لوگاں کوں وی سکھݨ دا موقع ملدا ہے اور ایں ٹائم جھوک ٹی وی کوں پاکستان نہیں بلکہ پوری دنیا دے وچ ݙٹھا ویندا پیا۔ اڄ جھوک ٹی وی تہاݙے جلال پور پیر والا دے وچ سرکار دی ڈاکومنٹری دے حوالے دے نال آیا۔ جی۔ سب توں پہلے تاں اے ݙسیسو کہ جھوک ٹی وی دے بارے چ کیا آکھسو؟ جھوک ٹی وی دے ٻہوں خدمات ہن، اکثر جاہ دے ایندا تذکرہ سݨدے ہیں اور اے بالخصوص سرائیکی جیڑھا ہے عنوان نال ٻہوں ہی خدمت کریندن۔ اولیاء کرام دے کہ نسبی انہاں کوں شجرہ نسب دے بارے بڑی تحقیق ہے اور کوشش کریندن کہ اوندے نال وی اے کم کریندن۔ تے اچھا، اے ݙسیسو کہ پاک و ہند دی اگر ڳالھ کیتی ویندی ہے تے کیونکہ آل نبی اولاد علی نے صرف قربانی ݙتی ہے پوری دنیا دے وچ۔ جی۔ کیونکہ قربانی اگر کہیں دے حصے دے وچ آئی ہے تے او محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اولاد اور امیر المومنین مولا علی مشکل کشا دی اولاد نے قربانی ݙتی ہے۔ تاں آپ مطلب انہاں دی قربانی دے حوالے نال ڳالھ کریندے پئے ہو، کیونکہ میں چاہندا پیاں کہ سارے ناظرین کوں جیڑھی ڳالھیں دا نہیں پتہ، جی۔ تاں انہاں کوں پتہ لڳݨا چاہیدا ہے کیا قربانیاں ہن آپ دیاں۔ انہاں دیاں قربانیاں ݙیکھو نا، سی کربلا دا وقوعہ تہاݙے سامݨے ہے کہ کربلا دے وچ جتنا اہل بیت علیہم الصلوۃ والسلام نے، بلکہ مدینے توں ہی شروع ہوئے نے انہاں دے قربانیاں۔ کربلا دے وچ رکھ کے تے بلکہ 11ویں امام تک وی لوگاں نے انہاں کوں، بنی عباسیہ جیڑھی حکومت ہی، انہاں نے زہر نال شہید کرا ݙتے۔ تقریباً بنی امیہ اور بنی عباسیہ، انہاں نے ائمہ ہدیٰ، ساݙے 12 امام جیڑھے ہن، 11 امام اس دنیا فانی توں کوچ کر ڳئے، انہاں نے دین دی خاطر ہی قربانیاں کی ݙتیاں۔ انہاں دا ٻیا کوئی جرم کوئی نہیں، بلکہ ایہو جرم ہے کہ اولاد علی و بتول ہن اور دین دا پرچار کریندے ہن، دین الہیہ دے او نمائندے ہن، اللہ دی طرف حجت خدا ہن۔ حجت خدا ہوݨ دے ناطے نال او عدل و انصاف دے نال لوگاں دے نال جیڑھے ہن پیش آندے ہن، لیکن جیڑھی وقت دی حکومت ہے، جنہاں کولوں اقتدار ہے، او جیڑھے ہن انہاں کوں اچھا نہ سمجھدے ہن۔ او جو فیصلہ کریندے ہن اللہ دے حکم دے مطابق کریندے ہن۔ ات واسطے انہاں نے کوشش کیتی ہے کہ لوگاں کوں صاحب اسلام اور دین والے پاسے رغبت ݙیواوݨ دی، لیکن جیڑھے اتھوں دے لوگ ہوندے ہن یا ایک صاحب اقتدار ہوندے ہن، او انہاں کوں اے چیزاں انہاں کوں اچھا درست محسوس نہ کریندے ہن، بلکہ اچھا سمجھدے وی نہ ہن۔ تے ات واسطے انہاں کوں یا تلوار نال شہید کرا ݙیندے ہن یا زہر نال، زہر ݙیوا کے تے شہید کرا ݙیندے ہن۔ لیکن انہاں نے اس ٹائم تک وی، اڄ تک وی اولاد علی بتول اور انہاں دے محبان وی، اڄ وی تساں پارا چنار دے حوالے نال ݙیکھ گھنو کہ پارا چنار دے وچ ایہو جرم ہے کہ او شیعہ ہن، محب اہل بیت ہن۔ محب اہل بیت جتھاں وی ہے انہاں تے ظلم و ستم تھیندا پئے اور قیامت تک انہاں دے نال ظلم و ستم ایویں تھیندا رہ ویسی۔ جرم ایہو ہے کہ بھئی اہل بیت دے محب ہن، اہل بیت حق دے ہن، کیونکہ نبی رحمت نے فرمایا، "الحق مع علی و علی مع الحق"، علی حق دے نال ہے، حق علی دے نال ہے۔ ناظرین، علامہ صاحب نال اڳلی گفتگو شروع کرݨ توں پہلے میں اے کجھ آکھساں کہ حق دا علم چاوݨ والا ہمیشہ اوکوں اپݨے ہک ہک خون دے قطرے دا قربانی ݙیوݨی پوندی ہے۔ اور اگر میں ڳالھ کراں حضرت امام حسین علیہ الصلوۃ والسلام دی، تے آپ سرکار نے آکھیا ہے کہ سر جھکاوݨا نہیں چاہیدا، سر کٹوا ݙیوݨا چاہیدا ہے، کیونکہ ہمیشہ حق اور سچ دی راہ تے چلݨ والے لوگ، او بے شک اہل بیت ہوون یا اہل بیت دے غلام ہوون یا اہل بیت دے مانی ہوون، تاں ہمیشہ حق اور سچ دے شخص کوں جیڑھا ہے ہر جگہ تے کنڈے ہوندن، کیونکہ دنیا دی ہک روایت ہے، دنیا دا ہک ستم ظریف ہے کہ ہر جگہ دے اتے ہمیشہ توں حق دی آواز کوں دباوݨ والے بڑے لوگ ہوندے۔ اچھا، اے ݙسیسو کہ اڄ تک سرکار دا تساں کوئی معجزہ ݙٹھا ہے؟ جی، سرکار دا سئیں ایک جیڑھا قتال دا انہاں دا ناں ہے نا سئیں، کیونکہ سید سلطان احمد قتال، سید سلطان احمد، سید سلطان احمد انہاں دا ناں ہے۔ تے جلال پور وی انہاں نے اپݨے دادے دے ناں توں رکھیا ہویا ہے، جلال الدین سرخ پوش دے۔ بعض روایات، بعض لوگ ݙسیندے تے ہن کہ جلال اتھے منجھیاں آلا ہئی، لیکن نہیں، نہیں، بلکہ انہاں دے دادا جیڑھے جلال الدین سرخ پوش ہن، اوچ شریف والے، انہاں نے ہݨ اپݨے دادے دے ناں دے نال اتھاں جلال پور ناں رکھیا ہئی۔ تے اے جیڑھا قتال ہے نا، او اے کہ اسے جگہ دے اتے ݙسیندن بزرگان کہ جیڑھا پپل ہے سامݨے، اتھائیں ہی انہاں دے استاد جیڑھے ہن، او نندر دے وچ مصروف ہن پئے۔ تے چڑیاں جیڑھیاں ہن، چھوٹیاں چھوٹیاں چڑیاں میں او چاں چاں پئے کریندے ہن۔ تے انہاں دے استاد دے نندر وچ خلل پئی آندی ہے۔ تاں انہاں نے فرمایا، مردیاں نہیں وے، بلکہ ہناں پیر قتال سئیں نے، سید سلطان احمد قتال نے جو آکھیا، مردیاں نہیں وے، او ساریاں دے ساریاں مر ڳیاں۔ انہاں دے استاد محترم جو اٹھے تے انہاں ݙٹھا، انہاں کہ، اے کہنا، سید سلطان احمد، اے کیا ہے؟ انہاں کہ سئیں، تساں ستے ہوئے ہاوے تے اے تہاݙی نندر وچ خلل پئے پیدا پئے کریندے ہن۔ میں آکھیا، مردیاں نہیں، او تاں ساریاں ول سم ڳئن۔ تاں انہاں فرمایا، انہاں دے استاد محترم نے، ول انہاں کوں کہنا، سلطان احمد بھڄا۔ انہاں جو آکھیا، ونڄو ہݨ بھڄو۔ بس او اٹھی تے ہوں ویلے زندہ ہو ڳیاں۔ انہاں دا جیڑھا زندہ معجزہ ہئی، جیڑھا بزرگان کوں سݨدے ہیں، ایندی وجہ کنوں قتال مشہور ہن۔ اچھا، انہاں دے استاد محترم دی ڳالھ کیتی وے تساں، شاید میرے ذہن وچ سوال نہ ہووے، انہاں دے استاد محترم کون؟ استاد محترم دا کوئی ناں ذہن وچ کوئی نہیں۔ جی، جی۔ تے آخر دے وچ ایں ٹائم جھوک ٹی وی کوں پوری دنیا دے وچ ݙٹھا ویندا پیا، اور جھوک ٹی وی نے ہمیشہ توں کوشش کیتی ہے کہ سرائیکی وسیب دے وچ ٻولیاں ونڄݨ والی تمام زباناں دی نمائندگی کیتی ہے۔ اور اگر اساں مزارات دی ڳالھ کروں یا قدیمی ہسٹری دی ڳالھ کروں، تاں یقیناً جھوک ٹی وی دی کوشش ہوندی ہے کہ اساں اپݨے مزارات، اپݨی قدیمی ہسٹری پوری دنیا کوں ݙسوں کہ جیڑھے خطے دے نال ساݙا رشتہ ہے، جیڑھے خطے دے نال ساݙا واسطہ ہے، اوکوں سرائیکی وسیب آہدن۔ اور سرائیکی وسیب کوئی اڄ کل دا نہیں، ہزاراں سالاں توں اے خطہ موجود ہے، اے ٻولی موجود ہے، اے زبان موجود ہے، اے لوگ موجود ہن۔ تاں کیا آخر دے وچ کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ کہ بھئی، انہاں دی بہتر خدمت ایہا ہے کہ مزید وی اے درباراں، مزارات دے بارے لوگاں کوں جیڑھے ہن او پیغام، مزارات کوں لوگ متنفر اور لوگ جیڑھے آہدن، اے آہدن کہ شرک ہے، کوئی آہدن غلو ہے، کوئی آہدن شرک ہے، تاں اے پیغام ݙتا ونڄے، بلکہ مزارات والے بزرگان جیڑھے ہن، او دین الہیہ دی خدمت کر کے پاک و ہند وچ لوگاں کوں صاحب اسلام کیتے ہیں، نہ کہ اے کوئی اللہ دے مقابلے چ ہن، بلکہ اللہ دے طرفوں صالحین وچوں ہن اور اللہ دے خدمت گزار، اللہ دے دین دے خدمت گزار ہن۔ علامہ صاحب، ول ہک ٻیا سوال کریساں کہ کتھائیں تاں اساں ݙیہدے ہیں کہ جیڑھے بزرگان دین ہن، انہاں نے قوالی دے نال لوگاں کوں مسلمان کیتا ہے، کتھائیں انہاں نے کہیں رنگ دے وچ مسلمان کیتا ہے، کہیں رنگ دے وچ، مطلب تبلیغ ہے اللہ اور اللہ دے پیارے نبی دی۔ اے رنگ جیڑھے ہن، انہاں دے اتے تھوڑی جہی روشنی پیسو۔ او اے گزارش ہے، جتھاں جیہو جیہا ماحول ہئی، اسے مصلحت دے نال او ڈھل ویندے رہیے۔ جو لوگ، کیونکہ ہئی تاں پیغام پہنچاوݨا، پیغام جس انداز نال سݨدے ہن، پہلے انہاں کوں قریب ہوں انداز نال کریندے ہن، جیلے او قریب کرین تھی ویندے ہن، تاں ولا انہاں کوں اللہ دا صحیح معنی دے پیغام ݙیندن کہ اے انداز ایں انداز توں بہتر ہے، بلکہ او انداز درست کوئی نہیں۔ تاں ایں انہاں دا جیڑھا رویہ یا انہاں دی روش، انہاں دا طریقہ کار، او ایں مصلحت دی وجہ کوں ہوندا ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اڄ دی ڈاکومنٹری، اڄ دی سٹوری دے حوالے دے نال تساں اپݨے کمنٹس باکس وچ ساکوں ضرور آگاہ کریسو۔ آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ اپݨی زندگی کوں بݨاؤ اتنا ہک خوبصورت کہ تساں ہووو تے تہاݙے کول کہیں کوں نفع ملے، کہیں کوں فائدہ ملے۔ تساں نہ ہووو تے تہاݙی کمی محسوس ہووے۔ تاں ناظرین، جڑے رہوݨا ہے کیمرہ ٹیم دے نال، رضوان حسین کوں ݙیوݨی ہے اجازت۔ اڳلے پروگرام تک اگر زندگی نے وفا کیتی، اگر زندہ رہے تے تہاݙی ساݙی ضرور ملاقات تھیسی، اگر مر ڳئے تے اپݨیاں دعاواں وچ یاد رکھیسو۔ اور اڄ دی جیڑھی ڈاکومنٹری ہے، اڄ دی جیڑھی ہسٹری ہے، ایندے بارے چ اپݨی آگاہ ضرور کریسو اور اپݨی رائے ضرور ݙیسو کہ تہاکوں ڈاکومنٹری کیسی لڳی۔ اور کمنٹس باکس دے وچ اے وی ضرور ݙسیسو کہ ساݙا اڄ دا پروگرام، اڄ دی ڈاکومنٹری تساں کیڑھی سٹی توں، کیڑھے ملک توں، کیڑھے شہر توں ݙیہدے پئے وے۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی دے نال۔ اپݨے میزبان کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔